شہزاد جان، نن تینا گدان ٹی نے بخیر اٹ پانہ۔ تولو بخیر اٹ۔ شہزاد، امر نما طبیعت آک؟ جوڑ ارے، آسودہ ارے، ٹھیک ٹھاک ارے؟ امر اس علاقہ مستونگ، یخ ئنا انت حال احوال آک؟ یرہ یخ تو خاص داخس الو، شکر ءِ، مطلب موسم ہندا وڑ اس، نارمل اس۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جوان مس بسرے، اللہ ایس نمے ننا گدان ٹی بھی بسرے۔ اور ننے کہ ارے نما بھاز شاعری آن بھی متاثر ان، ننا ناظرین آک ہم نما شاعری آن متاثر ءُ۔ بھاز منت وار نما۔ کنا است پائے کہ کل آن مست اس شعر اس ننے براہوئی ٹی جوان۔ شعر اس بنفیوہ نمے۔ چلو صحیح، شاعری اس بنفیوہ نمے۔ شاعری اسے کہ حالات حاضرہ نا زیہا۔ جی۔ است اوغنگے ننا دا قصہ غا۔ است اوغنگے ننا دا۔ قصہ غا، ہیت ٹکانے مفاد و پیسہ غا۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ۔ است اوغنگے ننا دا قصہ غا، ہیت ٹکانے مفاد و پیسہ غا۔ مشکل ءِ دا حال ٹی بہشت ءِ خنے۔ واہ جی۔ مشکل ءِ دا حال ٹی بہشت ءِ خنے، کس اس کہ وا چڑانے لمہ غا۔ کس اس کہ وا چڑانے لمہ غا۔ ہیت ٹکانے مفاد و پیسہ غا، است اوغنگے ننا دا قصہ غا۔ واہ جی واہ، واہ۔ مونا عرض ءِ پائے، باوہ ءِ مزدور پائک مار اگہ۔ باوہ ءِ مزدور پائک مار اگہ۔ واہ۔ عیب سمجھک حال ءِ اونا سادہ غا۔ واہ جی واہ، واہ۔ ہیت ٹکانے مفاد و پیسہ غا، است اوغنگے ننا دا قصہ غا۔ مونا عرض ءِ پائے، خواپرہ دوننگ مالو زرہی۔ خواپرہ دوننگ مالو زرہی، فرق شاغک مہر ئنا کہ رشتہ غا۔ واہ جی۔ ہیت ٹکانے مفاد و پیسہ غا، است اوغنگے ننا دا قصہ غا۔ ولا مونا عرض ءِ پائے، اینو عزت ءِ کہ کپ استاد نا۔ اینو عزت ءِ کہ کپ استاد نا، آسرا تو ہم مفک بس پگہ غا۔ واہ، واہ جی واہ۔ ہیت ٹکانے مفاد و پیسہ غا، است اوغنگے ننا دا قصہ غا۔ گڈیکو بند ءِ تہ مقطع عرض ءِ پائے، او سلاہ پالو آ داغک سر کنا۔ او سلاہ پالو آ داغک سر کنا، مف ملی تینا اگر کہ جاگہ غا۔ واہ۔ ہیت ٹکانے مفاد و پیسہ غا، است اوغنگے ننا دا قصہ غا۔ ہیت ٹکانے مفاد و پیسہ غا۔ بھاز جوان سلاہ جان، بھاز جوان، ماشاءاللہ۔ شاعری ٹی گڑاس شاعر مطلب ہندن کہ داسہ نی دا حالات حاضر نا زیہا، موجود وخت نا زیہا شاعری کرینس، اوفتا ارا انت کنے مزید انت لگا۔ جی۔ اسہ جاگہ کہ ہرا باوہ نا ہیت ءِ ہتنگ ٹی اس۔ جی ہو۔ اور ایلو ہرا کہ استاد نا، آیا دا نا نظر آن گدرینگوکو قصہ مسنو، دافتے لکھانوس یا جی ہو، خیال ٹی بروکو؟ نہ، خیال اٹ گروکو گڑا افس، دا حقیقت و گڑا ءُ۔ ہو نا۔ جی ہو۔ حقیقت دنو کہ بھاز آ مارک کہ ارے تینا سوسائٹی نا وجہ غان، تینا گڑا نا وجہ غان، مطلب کہ ارے تینا باوہ ءِ کہ ارے باوہ نا پاننگ آ کہ ارے ہمو سادہ انگا حالت ءِ تخنرہ، اور شرم محسوس کیرہ تینے باوہ پاننگ نا بجا، او پارہ بھئی دا ننا مزدور ئسے۔ حالانکہ باوہ نا اخسو بھاز بھلو باوہ نا بھاز بھلو قدر باوہ ہمو حیثیت ءِ کہ چنکی آن بھلن کیک نے، ہرا ٹائم آتا نی بش مریسہ تمسہ، او دوٹی ہلیک نے، چریفک نے، دنیا ءِ نشان تیک نے، اور کنا خیال پائک کہ کم سے کم ہچ مف 10، 14 سال، 15، 20 سال اسکا کہ ارے نا ہر ناز ءِ ہرفک، ہر نخرہ ءِ ہرفک، نے تعلیم ایتک، نے شعور ایتک، نے داڑے اسہ اسٹیج اسے آ سر کیک۔ ہرا ٹائم نی او اسٹیج آ کہ سر مریسہ، نی باوہ ءِ بزغر پاسہ تو نی انت سمجھسہ دا جوانو گڑا؟ دا جوان تو اف نہ، جوان تو مسکہ ای داڑے شاعر کتوٹ۔ بالکل، بھاز جوانو شاعری سے، نن نا شاعری آن نن متاثر مسن، نے اللہ جوڑ کے نا بھاز بھاز مہربانی۔ منتوار نما، بھاز منتوار نن کہ نم ننے تینا گدان اٹ خواہفیرے۔ بنگرے شہزاد سلاہ نا ہرا کہ شاعری اسکہ باوہ اور استاد نا زیہا، استاد ہم باوہ نا حیثیت ءِ تخک، ہراڑے کہ نی اسہ اسکول اسے ٹی خوانسہ یا اسہ گیرج اسے آ کاریم کیسہ یا دکان اسے آ کاریم کیسہ تو او استاد نے تینا اولاد آن باور ہرک، تینا ہنر ءِ نے تیک، تینا علم ءِ نے تیک، تو نی اونا بایدے کہ عزت ءِ ہندن کر کہ اخس تینا باوہ نا عزت ءِ کیسہ۔ ہرا ٹائم آ ہیت بریک باوہ نا کہ اسہ باوہ سے نا ہمو پچ ءِ او تین کہ ہلنگ کپک، ہمو چوٹ ءِ او تین کہ ہلنگ کپک، ہمو پوشاخ ءِ او تین کہ ہلنگ کپک، لیکن نے او خنک اونا است برداشت کپک، او چاہے وام کیک، دیہاڑی کیک، یخ ٹی، باسنی ٹی، ہر جاگہ 5 روپئی مچ کیک، ہتیک، تینا پڈ ءِ کاٹ کیک، نے اولاد ءِ تیک، تو بایدے نی باوہ ءِ تینا باوہ سمجھ، تینا قبلہ سمجھ، تینا کہ ارے دنیا سمجھ، نہ کہ نی پاسہ کہ بھئی کنا بزغر ءِ۔ نا بھاز بھاز مہربانی۔ ہنداتون اوار نن تینا ناظرین آتان اجازت خواہنہ۔ اللہ۔